الله سر ليلا داستان ٿيو. اوگڻ ڪري اپار، تو در آيس داسڙا، جي تو رسڻ سندي روح ۾، تيئن مون ڀيڻي ناهي ڀتار. سائين لڳ ستار، ميٽ مدايون منهنجون. ليلا ٿي چئي ته، اوگڻ ڪري اپار، تو در آيس داسڙا، اي چنيسر آئون تنهنجي در تي تمام گهڻيون خطائون کڻي آئي آهيان. جي تو رسڻ سندي روح ۾، جيڪڏهن تنهنجي دل ۾ رسڻ جي آهي، تيئن مون ڀيڻي ناهي ڀتار، ته اي مڙس منهنجي لاء ٻي ڪا پناهه جي جاء ناهي. سائينء لڳ ستار، ميٽ مدايون منهنجون، الله جي واسطي هي منهنجون مدايون، برايون معاف ڪر. پائي آيس پاند ۾، تو در عيب اپار، جي تو رسڻ سندي روح ۾، تيئن مون ڀيڻي ناهي ڀتار، اڻ وڻت جا آچار، شال ڪانڌ ڪري مڪين سين. پائي آيس پاند ۾، تو در عيب اپار، تنهنجي در تي آئون تمام گهڻيون خطائون کڻي تنهنجي در تي آئي آهيان. جي تو رسڻ سندي روح ۾، جي تنهنجي روح ۾ دل ۾ رسڻ جي آهي، تيئن مون ڀيڻي ناهي ڀتار، ته اي مڙس منهنجي لاء ٻي ڪا پناهه جي جاء ناهي. اڻ وڻت جا آچار، اڻ بڻت جا معاملا، شال ڪانڌ ڪريم ڪنهن سين، شل مڙس ڪنهن سان نه ڪري. جي معموري مت، ته پاڻ سڃاڻج سپرين، اصل آوازن جا عيب ڍڪين تون ات، ايء پرين تنهنجي پت، جئن ولهيون ڍڪيئين ولهان. جي معموري مت، جي منهنجو عقل مجهي پيو، ته پاڻ سڃاڻج سپرين، ته محبوب تون پنهنجي ذات کي سڃاڻ. اصل آوازن جا، اصل انهن گمراهن ڀليلن جا عيب ڍڪين تون ات، جيڪي تمام انهن ۾ عيب آهن، ڏوهه تمام گهڻا آهن، انهن کي ڍڪ. اي پرين تنهنجي پت، اي محبوب اهو تنهنجو شان آهي، جنهن ولهيون ڍڪين ولها، اي مڙس جيڪي تون نڌڻڪين کي ڍڪيندو آهين. عيب نه اچڻ ڏين، مون کي مون پرين ڏي، اڳيان اکين سامهان اڀا ئي آهين، اوگڻ پاسي ٿين، ته ڍولا ڪنهن ڍنگ ٿيان. عيب نه اچڻ ڏين، اي ڏوهه مون کي اچڻ ئي ڪونه ٿا ڏين، مون کي مون پرين ڏي، مون کي پنهنجي محبوب ڏي. اڳيان اکين سامهان اڀا ئي آهن، منهنجي اکين اڳيان سامهان بيٺا آهن. اوگڻ پاسي ٿين، اي برايون پاسي ٿين، ته ڍولا ڪنهن ڍنگ ٿيان، ته محبوب آئون ڪنهن سليقي ۾ اچان. هيبت ڪانه هياس ڪا دل مٽيندو داسڙو، پروڙي پشيمان ٿي، جڏهن هٿان ڳالهه وياس. سور پرايائين سيد چئي، پوء ٿئي کل پٽياس، ڪنوڙت هار ڪياس، ٿي چري چنيسر ڄام ري. هيبت ڪانه هياس هن کي خوف ئي ڪونه هو، ڪا دل مٽيندو داسڙو ته ڪونه اهو چنيسر ڪو هن کان دل ڦيرائي ويندو. پروڙي پشيمان ٿي، جڏهن هيء ڳالهه ڏٺي تڏهن ڏاڍو پشيمان ٿي، جڏهن هٿان ڳالهه وياس، جڏهن ڳالهه سڄي هن جي هٿن مان نڪري وئي. سور پرايائين سيد چئي، پوء ٿئي کل پٽياس، سيد ٿو چئي جنهن مهل هن کي سور مليا، پوء ٿئي کل پٽياس، پوء ڏاڍو ارمان ٿيس. ڪنوڙت هار ڪياس، يعني هار هن کي اڻوڙت ڪئي، ٿي چري چنيسر ڄام ري، هاڻي چنيسر ڄام کان سواء هيء جهڙي چري ٿي پئي آهي. لکڻ ڪيم ڳڻيج، جيئن موران ئي ناهي مون، مون کي ملهائيج، وارو ڏيئي ولهان. لکڻ ڪيم ڳڻيج، منهنجون چڱايون نه ڳڻ، جيئن موران ئي ناهي مون، جيڪي اصل مون ۾ آهن ئي ڪونه. مون کي ملهائيج، مون کي سرخرو ڪر، وارو ڏيئي ولها، اي مڙس مون کي موقعو ڏئي. ليلا حيلا ڇڏ، جي تون سوڀي سکيئين. پائي پاند ڳچيء ۾، پاڻ غريبيء گڏ، هڏ نه چوندئي لڏ، جي ڪارون آڙيا ڪانڌ کي. ليلا حيلا ڇڏ، اي ليلا اي بهانا عذر ڇڏ، جي تون سوڀي سکيئين، جي سوڀيان، سوڀياوان، جيڪي تون سکي آهين. پائي پاند ڳچيء ۾، پاڻ غريبيء گڏ، توکي گهرجي ته ڳچيء ۾ ڳارو وجهي، پاڻ کي غريبيء سان، غريبي حال ۾ رک. هڏ نه چوندئي لڏ، جي ڪارون آڙيا ڪانڌ کي، جيڪڏهن تنهنجون آزيون نيزاريون ڪانڌ کي مڙس کي آڙيا ان کي پسند اچي ويا، هڏ نه چوندئي لڏ ته توکي لڏڻ جو ڪونه چوندو هرگز. جي ڪارون آڙيا ڪانڌ کي، ته روئي ريجهائج، ليلا ليلائج، اٿئي ماڳ منت جو. جي ڪارون آڙيا ڪانڌ کي، جيڪڏهن تنهنجون ڪارون آزيون نيزاريون مڙس کي آڙيون آڏو آيون آهن، ته روئي ريجهائج، ته توکي گهرجي ته روئي ان کي ريجهائي راضي ڪريس، ليلا ليلائج، اي ليلا منت ميڙ ڪريس، اٿئي ماڳ منت جو، هيء منت جي جاء اٿئي. جي ليلائي نه لهين ته پڻ ليلائج، سوڀي ان سهاڳ کي ڀوري ڀر م ڏيج. آسر م لاهيج، سڄڻ سٻاجهارا، سڄڻ ٻاجهارا گهڻو. جي ليلائي نه لهين، جي آزيون نيزاريون ڪري به نٿو توکي ملي ته پڻ ليلائج، پوء به ان کي آزيون نيزاريون ڪر. سوڀي ان سهاڳ کي، اي سوڀي، اي ليلا، ان سهاڳ کي ڀوري ڀر م ڏيج، اي نادان ان کي ڀر نه ڏجئين. ان تي ڀروسو نه ڪجئين، آسر م لاهيج، آسرو نه لاهجئين، سڄڻ ٻاجهارا گهڻو، سڄڻ تنهنجا تمام رحمدل آهن. ٿرڪي پسي ٿوڪ، ترڪي تڪبر ۾ پئي، اچيو اچيو اڳلي، چئي ليلان کي لوڪ، اندر اوڀارن سين ساري ڪيائونس سوڪ، ٻالاپڻ جو ٻوڪ، ويو ويچاريء وسري. ٿرڪي پسي ٿوڪ، هي ٿوڪ جيڪو هار ڏٺو، خزانو ڏٺئين، ٿرڪي ٿاٻڙجي پئي. ترڪي تڪبر ۾ پئي، تڪبر ۾، ترڪي کسڪي وڃي تڪبر ۾ پئي. اچيو اچيو اڳلي، چئي ليلان کي لوڪ، هڻ ماڻهو اچيو هن کي اڳلي، جهڙي تهڙي اچيو چون. اندر اوڀارن سين ساڙي ڪيائونس سوڪ، هن جو اندر مهڻن سان ساڙي ٺوٺ ڪري ڇڏيائون. ٻالاپڻ جو ٻوڪ، چل ولائي انگل اهي ٻالاپڻ جا جوانيء جا، ويو ويچاري وسري، هن ويچاري کي وسري ويا. نڪي ٻانهوڙين ۾، نڪي ڳر هوم، نه سرمو نه سونهن ڪا، نه سينگار ڪيوم، تڏهن پرين سندوم، رکو ئي رئه کڻي. نڪي ٻانهوڙين ۾، نڪي ٻانهن ۾، نڪي ڳر هوم، نڪو ڳچيء ۾ ڪو زيور هوم، نه سرمو نه سونهن ڪا، نڪو سرمو ٿي اکين ۾ وڌم، نڪا سهڻي هيس، نه سينگار ڪيم، نڪو ڪو هار سينگار ڪيم، تڏهن پرين سندوم، تڏهن محبوب منهنجو رکو ئي رئه کڻي، رکي هيس تڏهن به هو رئه کڻي معنيٰ جهڙو مون تي عاشق ٿي پيو، مون کي قبول ڪيائين. سونا ڪر ڪنن ۾، ڳچيء ڳاڙها هار، ٻانهوٽا ٻانهن ۾، سينڌ سڻڀا وار، تڏهن پيء پچار، ڪانڌ منهنجي ڇڏي. سونا ڪر ڪنن ۾، ڪنن ۾ سونا جهومڪ، ڳچيء ڳاڙها هار، ڳچيء ۾ ڳاڙها هار، ٻانهوٽا ٻانهن ۾، ٻانهن ۾ چوڙا، سينڌ سڻڀا وار، وارن ۾ سينڌ سڻڀا تيل، تڏهن پيء پچار، ڪانڌ منهنجي ڇڏي. تڏهن محبوب پنهنجي مڙس محبوب منهنجي پچار منهنجي ڳالهه ئي ڇڏي ڏني. هن کي ڳالهه نه وڻي. ڍڪڻ مٿي ڍول جا، جڏهن پوچا ڏٺم پير، مون ڀانيو تنهن وير، ته ڪوجهي ڪندو پريئري. ڍڪڻ مٿي ڍول جا، جڏهن پوچا ڏٺم پير، هيء ڍڪڻيء جي جيڪا رسم هوندي آهي، جڏهن شاديء ۾ گهوٽ ويندو آهي ڪنوار جي گهر تي ته اها ڍڪڻي پراڻي زماني ۾ هوندو هو رواج، هينئر به ڪٿي هجي ته اهو ليلا ٿي چئي ته ڍڪڻ مٿي ڍول جا، جڏهن پوچا ڏٺم پير، ته مون ڏٺو ته ان جا ڍڪڻ جا تي جنهن مهل محبوب جا جيڪي مون پير ڏٺا ته اهي پوچا ڏٺم ڦڏا، مون ڀانئيو تنهن وير، مون انهيء مهل سمجهيو ته ڪوجهي ڪندو پريئري، ته هيء منهنجي محبت جيڪا سا ڪني ٿيندي. ساهيڙيون سرتيون کلن سڀ مٿام، جيڪس ڪم سندام، جوٺا رٺا جيڏينء. ساهيڙيون ۽ سرتيون کلن سڀ مٿام، هاڻي منهنجون ساهيڙيون سرتيون هڪ جهڙيون مون تان کلن پيون. جيڪس ڪم سندام، شايد منهنجا لٿڻ لڇڻ جيڪي هئا، جوٺا ڏٺا جيڏينء هن سرتين کوٽا ڏٺا. سوريء سٿريا، پڪو سهو ولاريو، چي چنيسر ڪانڌا، تان مون هيئن نه ڀانئيو. سوريء سٿريا، پڪو سهو ولاريو، چنيسر ڪانڌا، اي چنيسر منهنجا مڙس، تان مون هيئن نه ڀانئيو، اي مون ته ائين ڪونه ٿي سمجهيو ته ڪو ائين ڪندي. هيس هندورن ۾ پيئيم ڪانه پروڙ، مڻيء سندي مامري ڪوجهي وجهيس ڪوڙ، سامهون ٿيم سور، ويو ولٽي ولهه. هيس هندورن ۾، آئون پينگهن ۾ هوندي هيس، پيئيم ڪانه پروڙ، مون کي سمجهه ڪانه آئي. مڻيء سندي مامري، انهي مڻيء جو انهي هار جو معاملو ٿيو، ڪوجهي وڌس ڪوڙ، انهي ڪوڙ جيڪو آهي سو مون کي ڪوجهو ڪري وڌو، ڪنون ڪري ڇڏيو. سامهون ٿيم سور، هاڻ ته سور منهنجي سامهون آهن، ويو ولٽي ولهو، مڙس منهنجو ڦري ويو. هيس هندورن ۾، سرهي سانجهيء وير، سوڙهو سڀ سرتيون، ڀرن اهڙا ڀير، پرهه اکاڙيس پير، هلي دانهياڻي ڏانهن داسڙي. هيس هندورن ۾، پنهنجي هندورن ۾ پينگهن ۾ هوندي هيس، سرهي سانجهيء وير، سانجهيء تائين به آئون خوش هيس. سڻو سڀ سرتيون، ڀرن اهڙا ڀير، اي سرتيون منهنجون هڪ جون اها ڳالهه خيال سان ٻڌجو ته ڀرن اهڙا ڀير، اهڙا به ڀير معنيٰ ڀرن ٿا، اهڙا زندگيء ۾ اهڙا انقلاب اچن ٿا. پرهه اکاڙيس پير، پرهه جو ٿي ته هن جا پير اکڙيا، معنيٰ هن جا پير جيڪي پٽجڻ لڳا. هلي دهياڻي ڏانهن داسڙي، هاڻ هيء داسڙي ڏي چنيسر وٽ هلي آ فريادون کڻي. هيس هندورن ۾ سرهي سڄي رات، چاڪ هار کٽيندس هوڏ ۾، ڏيهه پڻ لهنديس ڏات، ته ويهاڻيء پرڀات، منڊين اڀيين مامرو. هيس هندورن ۾، انهن پينگهن ۾ هوندي هيس، سرهي سڄي رات، سڄي رات خوش. چاڪ هار کٽيندس هوڏ تي، مون ته ائين سمجهيو ته اهو هار آئون ائين هوڏ ۾، انهيء ضد ۾ ائين کٽي وينديس. ڏيهه پڻ لهنديس ڏات، هي ڏيهه جيڪو آهي سو ان جي به ڏات، ان جو به انعام مون کي ملندو. ته ويهاڻيء پرڀات، ته رات پوري ٿيڻ ۽ پرڀات ٿيڻ مهل منڍي اڀين مامرو، سائين مامرو مسئلو کڻي پيدا ڪئي. چانڪ چڙهنديس کٽ تي ريجهائينديس راء، اهڙو ئي الله پورهيتون ٿو پيش ڪري. ته ليلاتي چيس، چانڪ چڙهنديس کٽ تي ريجهائينديس راء، مون ته ائين سمجهيو ته هار پائي کٽ تي جنهن مهل ويهنديس پنهنجي راء کي پنهنجي راجا کي ريجهائينديس ان کي خوش ڪنديس راضي ڪنديس. اهڙو ئي الله پورهيتون ٿو پيش ڪري پر الله سائين جو هي پنهنجو قانون آهي جنهن هن پورهيتن کي هي جيڪي ڪورو ۽ ان جي ماء هئي انهن کي پيش ڪيو ان اهي مون کان اڳيان ٿي ويون. هئين ته گهڻو هوشيار ڪلپ هئي ڪانڌ جي تو ڀانئيو موچاري ٿيان ڳچيء پائي هار ڪانڌ ڪوڙيء جو نه وڻي سئين سئين بتين سينگار وهم لهي وينجهار دليون پرکي داسڙو. هئين ته گهڻو هوشيار، ڪلپ هئي ڪانڌ جي، تون ته وڏي هوشيار هئين، توکي مڙس جي خبر به هئي. تو ڀانئيو موچاري ٿيان، ڳچيء پائي هار، تو سمجهيو ته ڳچيء ۾ هار پائي آئون موچاري ٿينديس. ڪانڌ ڪوڙيء جو نه وڻي، سئين سئين بتي سينگار. هي مڙسن جو دستور هوندو آهي ته انهن کي ڪوڙا جيڪي ماڻهو هوندا آهن، انهن جو سئين سئين ڪئين سينگار انهن کي اصل ڪونه وڻندا آهن. وهم لهي وينجهار، هي وينجهار هوشيار ماڻهو وهم لهي، دل جا خيال لهي ٿو، سمجهي ٿو. دليون پرکي داسڙو، هي چنيسر جيڪو آهي دل دل جا راز ڄاڻي ٿو. ڏاهي هيس ڏيهه ۾، سرتن ۾ سڄاڻ، ڪا جا پيئيم ڪاڻ، جيئن منهن مٿاهون نه کڻان. ڏاهي هيس ڏيهه ۾، آئون ملڪ ۾ ڏاهي هيس، هوشيار هيس، سرتن ۾ سڄاڻ، پنهنجن هڪ جن ۾ سڀني ۾ وڌيڪ سڄاڻ هيس، سمجهو هيس. ڪا جا پيئيم ڪاڻ، اهڙي ڪا خطا ٿي، جيئن منهن مٿاهون نه کڻان، هاڻ ته ڪنڌ به نٿي مٿي کڻي سگهان. الا ڏاهي مٿيان ڏاهيون ڏک ڏسن، مون سين منهن پرين، ڀورائيء ۾ ڀال ڪيا. الا ڏاهي مٿيان، اي الا سائين عقل واري نه ٿيان، ڏاهيون ڏک ڏسن، اي عقل واريون هميشه تڪليفون ٿيون ڏسن. مون سين منهن پرين، ڀورائيء ۾ ڀال ڪيا، مون سان منهنجي محبوبن ڀوڻائيء ۾ اڻ ڄاڻائيء ۾ وڏيون مهربانيون ڪيون. ڪارا ڪري ڪيس، متان ڪا منڌ هرسي، ڪانڌ تني جو ڪوڏيو، جي وطن ولهي ويس، لالڻ ڏسي نه لڀيس، دليون پرکي داسڙو. ڪارا ڪري ڪيس، مٿان ڪا مڌ هرسي. هي ليلا جيڪو آهي سو چوي ٿي ته مٿان ڪا مائي جيڪا عورت جيڪا آهي سا پنهنجا ڪارا وار ڪري ڪو حرص ڪري. ڪانڌ تني جو ڪوڏيو جي وطن ولهي ويس. مڙس انهن جو شوقين آهي جيڪي ولهي ويس ۾ معنيٰ سادي لباس ۾ گذارين ٿيون. لالڻ ڏسي نه لڀيس. هي لالڻ لباس ڪونه ٿو ڏسي، دليون پرکي داسڙو. هي جيڪو چنيسر آهي، اهو ته دليون ٿو پرکي، اهو انهن کي ٿو جانچي. توڻي تون هميشه ڪانڌ نه مون کي ڪوٺين، ته دوس تنهنجو داسڙا ور نه لاهيان ويس. گهوريو هي پرديس، پاڙي پيئي گهاريان. توڻي تون هميشه ڪانڌ نه مون کي ڪوٺين، اي مڙس ڀلي تون مون کي هميشه لاء ڪڏهن به تون مون کي نه سڏين، ته دوست تنهنجو داسڙا، اي دوست داسڙا، اي چنيسر، ور نه لاهيان ويس، اي مڙس تنهنجو آئون ويس لباس ڪونه لاهينديس. گهوريو هي پرديس، هي پرديس گهوريو قربان ٿيو، پاڙي پيئي گهاريان، ان پاڙي ۾ تنهنجي پاڙي ۾ پيئي وقت گذارينديس. توهان ٽٽي ڌار، توهان ٽٽي ڌار، ڪنهن هزارين هار ڏنا، توء تنهنجو نه ڏيان، ويهون واٽون وار، هاري مٿي هار، دوس مٽائي داسڙو. توهان ٽٽي ڌار، ڪنهن هزارين هار ڏنا. ليلادي چئي چنيسر کي، توهان ٽٽي ڌار، توکان ٽٽي ڌار ٿي، ڪنهن هزارين هار ڏنا، جيڪڏهن ڪنهن ڪير هزارين هار به ڏي، توء تنهنجو نه ڏيان، ويهون واٽون وار، پوء به آئون تنهنجي مٿي جي وار جو ويهون حصو به ڪنهن کي ڪونه ڏينديس. هاري، مٿي هار، دوست مٽائي داسڙو، اي نادان، تو انهيء هار تي پنهنجي دوست، پنهنجي داسڙو چنيسر کي مٽائي ڇڏيو. جا مون پوء پروڙيو، اي وڏوڻو واپار، هاڻي کڻ هي پنهنجو هار، واري ڏي مون ولهو. ڪوروء کي ليلا مخاطب آهي، جا مون پوء پروڙيو، مون پوء ان ڳالهه کي سمجهيو، اي وڏوڻو واپار، اهو گهاٽي وارو سودو ٿيو، هاڻي کڻ هي پنهنجو هار، هي هار پنهنجو تون هاڻ کڻ، واري ڏي مون ولهو، منهنجو مڙس مون کي موٽائي ڏي. جڏهن جر هاريو ٿي جکري، رنوئي ڏوهري ڍار. ڍولي تڏهن ڍولي تڏهن ڍيليئي، سوڀي ٿيئي نه سار، چنيسر ڀتار، حيلو ڪيو هار جو. جڏهن جر هاريو ٿي جکري، رنوئي ڏوهري ڍار. هيء جکرو جيڪو آهي سو ان چنيسر جو وزير آهي، ان کان پارت ڪئي هئي پنهنجو ان جي ڪنوروء جي، سو هن کي ان کي منت ميڙ ڪئي هئائين. جڏهن جر هاريو ٿي جکري، جڏهن جکري جيڪو آهي سو رنو ٿئي، رنوئي ڏهريء ڍار. ڍولي تڏهن ڍيلي، سوڀي ٿئي نه سار، اي سوڀي، اي ليلا توکي اوڏي مهل خبر ڪانه پئي، ڍولي اوڏي مهل ئي توکي ڌڪي ڇڏ ڌڪاري ڇڏيو هو. چنيسر ڀتار، حيلو ڪيو هار جو. هن چنيسر تنهنجي مڙس هونئن ئي هير هار جو کڻي بهانو ڪيو. سڳو ڏسي سهڻو، مڱي آندو مون، لڳي ڪن ڪنورونء جي، تپي ويٺين تون، اڳ ڍڪيندو هون، ڪانڌ ڪشايون ڪيتريون. سڳو ڏسي سهڻو، مڱي آندو مون، اهو هار جيڪو آهي سو سهڻو ڏسي ڌاڳو، مڱي آندو مون، گهري سوال ڪريائون، کڻي آيس. لڳي ڪن ڪنورونء جي، تپي ويٺين تون، اي چنيسر تون ڪنورونء جي انهي ڳالهين تي ڪن ڏئي، هاڻ تپي ويٺين تون، مون تي ڪاوڙجي پيو آهين. اڳ ڍڪيندو هون، اڳي ته منهنجا عيب ڏوهه ڍڪيندو هئين، ڪانڌ ڪچايون ڪيتريون ۽ منهنجون ڪيتريون خطائون هونديون جيڪي تون ڍڪيندو هئين. وائي، مون نماڻيء کي يا الله ڍوليو م ڍيلي، اي الله سائين! مون مسڪين کي اهو ڍوليو ڌڪاري نه. ڍوليو ڍيلڻ سنديون وايون ور ڪري، منهنجو مڙس محبوب انهي ڍيلڻ جون معنيٰ ڌڪي ڌار ڪرڻ جون وايون پيو ڪري، ڳالهيون پيو ڪري. مڇون عيب پٽين، ڍوليا جي ڍڪيئي. اي ڍولا، اي محبوب جيڪي منهنجا تو عيب ڍڪيا آهن، انهن کي مٿان کولين. جيئن منهن ۾ مديون نه ڏينء، تو در آيس تي. تنهنجي اها خوبي آهي جو تون منهن تي ڳالهيون ڪونه ڏيندو آهين، انهيء ڪري ئي آئون تنهنجي در تي آئي آهيان. والله اعلم.